ناظرين ڪوٽڙي کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي لياقت علي چانڊيو رپورٽ موجب نوابشاهه پوليس پاران ايس ٽي پي اڳواڻ ٻڍل منگسي جي گهر تي چڙهائي ۽ گرفتاري خلاف ڪوٽڙي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو ايس ٽي پي اڳواڻ ٻڍل مگسي ۽ سندس ڀائرن تي تشدد ڪري کين کنڀي کڻي وئي آهي S T P Babbar stop Kotri تي احتجاجي مظاهرو ڪيو احتجاجي مظاهري جي اڳواڻي ايس ٽي پي ضلعي ڄامشوري جي اڳواڻن يونس اوٺو، امير الدين مگسي، شاهد ميمڻ، ابراهيم کامڙيو، امجد مستوئي ۽ ٻيا ڪري رهيا هئا جن جو چوڻ هو ته ايس ٽي پي اڳواڻن کي بحريا ٽائون خلاف ٿيندڙ احتجاجن کي روڪڻ جي لاء گرفتار ڪيو ويو آهي اڳواڻن جو چوڻ هو ته آء جي سنڌ ۽ اعليٰ اختياريون معاملي جو نوٽيس وٺي نوابشاهه جي ٿاڻي بالوجا قبا جي ايس ايڇ او خلاف قدم کڻن ايس ايڇ او کي فورن هٽايو وڃي گڏوگڏ ٻڍن مگسي سميت سندس ڀائرن کي آزاد ڪيو وڃي هنن چتاء ڏنو ته ايس ٽي پي اڳواڻ آزاد نه ٿيا ته سڄي سنڌ ۾ سان گڏ ضلعي ڄامشوري ۾ به سخت احتجاج ڪيو ويندو.